اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. سلام على آل ياسين. السلام عليك يا داعي الله ورباني آياته. السلام عليك يا باب الله وديان ديني. السلام عليك يا خليفة الله وناصر حقي. السلام عليك يا حجة الله ودليل إرادتي. السلام عليك يا تالي كتاب الله وترجمانه. السلام عليك في آناء ليلك وأطراف نهارك. السلام عليك يا بقية الله في أرضه. السلام عليك يا ميثاق الله الذي أخذه ووكده. السلام عليك يا وعد الله الذي ضمنه. السلام عليك أيها العلم المنصوب والعلم المصبوب والغوث والرحمة الواسعة وعدا غير مكذوب. السلام عليك حين تقوم. السلام عليك حين تقعد. السلام عليك حين تقرأ وتبين. السلام عليك حين تصلي وتقنط. السلام عليك حين تركع وتسجد. السلام عليك حين تهلل وتكبر. السلام عليك حين تحمد وتستغفر. السلام عليك حين تصبح وتمسي. السلام عليك في الليل إذا يغشى والنهار إذا تجلى. السلام عليك أيها الإمام المأمون. السلام عليك أيها المقدم المأمون. السلام عليك بجوامع السلام. أشهدك يا مولاي أني أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله لا حبيب إلا هو وأهله. وأشهدك يا مولاي أن عليا أمير المؤمنين حجته والحسن حجته والحسين حجته وعلي بن الحسين حجته محمد بن علي حجته وجعفر بن محمد حجته وموسى بن جعفر حجته وعلي بن موسى حجته ومحمد بن علي حجته وعلي بن محمد حجته والحسن بن علي حجته. وأشهد أنك حجة الله أنتم الأول والآخر وأن رجعتكم حق لا ريب فيها يوم لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا وأن الموت حق وأن ناكرا ونكيرا حق. وأشهد أن النشر حق والبعث حق وأن الصراط حق والمرصاد حق والميزان حق والحشر حق والحساب حق والجنة والنار حق والوعد والوعيد بهما حق. يوم لا يشقي من خالفكم وسعد من أطاعكم فاشهد على ما أشهدتك عليه وأنا ولي لك بريء من عدوك. فالحق ما رضيتموه والباطل ما أسخطتموه والمعروف ما أمرتم به والمنكر ما نهيتم عنه. فنفسي مؤمنة بالله وحده لا شريك له وبرسوله وبأمير المؤمنين وبكم يا مولاي أولكم وآخركم ونصرتي معدة لكم ومودتي خالصة لكم. آمين آمين. ज़ियारत के बाद की दुआ जो कि शामिल नहीं है इसमें, अलबत्ता ये दुआ पढ़ना बेहतर है, सवाब का हामिल है। हम यहाँ इसका तर्जुमा करेंगे। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका अन तुसल्ली अला मुहम्मद रहमतिक। ऐ माबूद, यकीनन मैं सवाल करता हूँ तुझसे कि ऐ नबी मोहम्मद पर, अपने नबी मोहम्मद पर रहमत फरमा जो रहमत व बरकत वाले और तेरा नूरानी कलमा है, और ये कि मेरे दिल को नूर यकीन और सीने को नूर ईमान से भर दे, और मेरे जहन को रोशन नीयतों, मेरे इरादे को नूर इल्म, मेरी क़ुव्वत को नूर अमल, मेरी ज़ुबान को नूर सदाक़त और मेरे दीन को अपनी तरफ से बसीरतों के नूर से पुर कर दे। मेरी आँख को नूर ज़िया से, मेरे कान को नूर दानिश और मेरी दोस्ती को मोहम्मद वाले मोहम्मद की मोहब्बत के नूर से भर दे, हत्ता कि तुझसे मुलाकात करूँ जबकि तेरे अहद व पैमान को पूरा किया हूँ। बस तेरी रहमत मुझे घेर ले ऐ वली, ए तारीफ़ वाले, ए माबूद मोहम्मद महदी अलैहिस्सलाम पर दुरूद और रहमत फरमा जो तेरी ज़मीन पर तेरी हुज्जत है, तेरे शहरों में तेरे खलीफा, तेरे रास्ते की तरफ बुलाने वाले, तेरी अदालत पर कायम रहने वाले, तेरे हुक्म से बदला लेने वाले, मोमिनों के वली, काफिरों के लिए पयाम मौत, तारीकी में रोशनी करने वाले, हक़ को अयां करने वाले, हिकमत और सच्चाई से कलाम करने वाले, जो तेरी ज़मीन में तेरा कलमा कामिल वो तेरे फरामिन के निगहबान और तेरे जबरूत से खौफ ज़दा हैं, खैर ख्वाह वली, नजात दिलाने वाली कश्ती, हिदायत के परचम और लोगों की आंखों का नूर है, कमीज़ और चादर पहनने वालों में बेहतरीन और अंधों को आंखें देने वाले हैं, जो ज़मीन को अदल व इंसाफ से पुर करेंगे जैसे वो जुल्म और जोर से भरी होगी।
بھری ہوئی ہوگی، بے شک تو ہر چیز پر قدرت رکھتا ہے۔ معبود اپنے ولی اور اپنے اولیاء کے نسل در نسل فرزند پر رحمت نازل فرما، ان کی اطاعت تو نے لازم فرمایا، ان کا حق واجب کیا اور ان سے پلیدی کو دور کیا، انہیں پاک رکھا اور خوب پاک۔ اے معبود امام زمان کی مدد کر، ان کے ذریعے اپنے دین کو غلبہ دے اور ان کے ذریعے اپنے دوستوں، ان کے دوستوں، شیعوں اور مددگاروں کو قوت عطا فرما اور ہمیں ان میں سے قرار دے۔ اے معبود بچائے رکھ ان کو ہر باغی اور سرکش کے شر سے اور اپنے مخلوقات کے شر سے ان کو محفوظ رکھ، ان کے آگے سے، ان کے پیچھے سے، ان کے دائیں سے اور ان کے بائیں سے ان کی نگہبانی کر، ان کو بچائے رکھ اس سے کہ انہیں کوئی اذیت پہنچے، ان کی حفاظت کر کے اپنے رسول، ان کی حفاظت کر کے اپنے رسول، ان کے آل کی حفاظت کر، ان امام آخر کے ذریعے عدل کا ظاہر کر و نصرت دے کر ان کو قوی بنا، ان کے ناصروں کی مدد فرما، ان کو چھوڑ دے جو ان کو چھوڑ گئے، ان کو کمزور کرنے والوں کی کمر توڑ دے، ان کے ہاتھوں کفر کے سرداروں کو زیر کر، ان کی تلوار سے کافر و منافق اور سارے بے دینوں کو قتل کرا دے، وہ جہاں جہاں ہیں زمین کے مشرقوں اور اس کے مغربوں میں، میدانوں اور سمندروں میں، ان کے ذریعے زمین کو عدل سے بھر دے اور اپنے نبی کے دین کو غالب کر دے، اور اپنے معبود مجھے امام مہدی کے مددگاروں، ان کے ساتھیوں، ان کے پیروکاروں، ان کے شیعوں میں سے قرار دے، اور آل محمد کے بارے میں جس کی وہ تمنا رکھتے ہیں، ان کے دشمنوں میں جس سے وہ دور رہتے ہیں، میرے لیے آشکار فرما۔ اے سچے معبود ایسا ہی ہو، یا ذا الجلال والاکرام، یا ارحم الراحمین۔